بیرونی کرو کہ بھیا دی دادی میں دعا منگ دیا تسی ابھی نہ کھوتے آخری دعا پھر اما اللہ جانے تا بابا جانے نکے نکے ہاں چاہ کے بھیا دی حسین دا اللہ آخر میں دی ہاں جان دیا بچنا بابے کوئی نہیں ولنا شام وچ میں کوئی نہیں ایک ویری بابے نو آکھ میں نہا نہ لا لوے اوے میں صدکے ہو جاواں جدان دا قبر ٹوریا ہے اس تو بعد بابا بیٹھا نہیں وقت محشر نو ملاقاتاں خدا تو دی عزاداری قبول فرماوے کوئی جھولی خالی نہیں جائے گی اتنی دعا منگ کے معصومہ خیمہ گاہ دو پہلا قدم چاہیا ہے دھی قدم نہیں چاہیا نظام ہلے ہے زمین ہلیے دوجا قدم چاہیا ہے اٹھا دیا گھوڑیا دیا گوڑیا ریت چال گیا تیسرا قدم چاہیا ہے فرات تو غیالی آئی ہے چوتھا قدم پہ چیندی آئی ہائے کرنا لے پچھلے دنہ کربلا آوے سرخ مٹی دا طوفان آیا ہے اے آج نہیں آیا ہے پہلی بیری اس لے آیا جد دھی اگلا قدم چاہیا ایک فرشتے نے زمین کربلا وچ پرنو ماریا سرخ اندھاری بھول پئی قاتلاں دی دھوڑ دی وجہ تو اکھاں بند ہویاں یا کسے حسین دا موڈا ہلا کیا کیا اللہ پیا دئی بس کر میں راضی آ جو لکھا منے لکھوا جو منوا منے منوا تیری ماں زہرا دیوال کھل گئے خالق پیا دئی جلدی کر دھی نو پیچھا بلا لے مرحبا زادار و تیر لگ دے آئے علی اکبر دا بابا اٹھ دا آیا سیادہ دے والا اینا اکبر لہایا مرحبا کوئی جھولی شالا خالی نہ جاوے سیادہ دے والا میری شام دے قیدن سکینہ مرحبا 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 سیادہ دے گھر آیا میری زندگی دا سکون سکینہ جدا بابے بلایا بابا بابا میرا پترا مویا بابا میں بڑی اوکھی آئی ہاں آئے کرنا لے اینو دھی دوڑیے یا کونیاں دے بھار ترٹیوں یا بائی نال حسین پریا آئے کرنا لے عمر ابن سعد آدھائے اتنے تیر مارو دینو ملن تو پہلے پیو مر جاوے سارے مادمی شرکت کرو جوانو تیرہ تو پہلے حسین گرم رے تو دینو چایا نو لکھ حلمو کر کے آدھے جنگ روکو میری دھی آ گئی ہے واہ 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 خدا تو دی گواہی قبول فرما دے بیٹا مانو نصیب حسین دی تو دی مکان قبول فرما دے کہ جواب دیو سید شہدا فرمایا جنگ روکو میری دھی آ گئی ہے میرا تواڈے تے سوال ہے کیا جنگ رک گئی جنگ رک گئی ہوے تسی گلیاں چ بہ کے نہ رووا جنگ نہیں رکے وت ہویا کی ہے جی دو تیر آندا ہے حسین دھی نو بنو آئے کرن والے جی دو نیزا آندا ہے حسین دھی نو بچندا ہے پڑھا جملہ روانا لیا تیر حسین لگ دین دھمک دھی نو لگ دی ہے نکے نکے آتاڑی تلے را کے آدھی ہے وے اکبر دا بابا تینو مارا لالے کون ہے ماتم دا پرسا سیادہ دے سکینہ مارا لالے مسلمان بی بی آدھیے وے بابا تینو مسلمان کیوں مرنین سیادہ دے سکینہ میری مادنا زہرا سیادہ دے تو مرنین ملی دنا مرحبا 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 اوکھی دعا منگلی بھی آئے روانا لیا قیامت دا منظر آئی نکے نکے آتاڑی تلے راک کے پیا دیے بابا مارانا لے کون سیادہ دے مسلمان ساری مجلس بھول جوے آئے دھی دوین یاد رکھے آئے داڑی چوم کے پیا دیے اٹھے چلیے جتھے مسلمان نا
اوئے میں صدکے ہو جاواں میں صدکے ہو جاواں پیو دی گلاں پہ کر دے یا کان پیچھے شمر کمینا آیا آزادار کلا نہیں آیا کھڈے خنجر انگل تے چکر دیندا ہے کڈ مگرا کیا دے حسین کہندے نال گلا کرنا اشارہ میں کرنا فرصت ہے پڑھنا جویں قاتل نو ڈٹھا ہے حسین دین لکایا ہے ترو کیا دے پر جا میری موت گئی ہے ہاتھ بان کے آ دیے نا توڑ اے مرے سی میں منتا کرے سا حسین دین ہاں نہ لا کیا دے جا حوصلہ دیا تو تم کر لے جے پیو نو چھڑا نہیں سکی ہائے کرنا لیا تھی پہلا قدم چالی ان ولی اللہ پڑھنا لیا نماز قضا نہ کری پکھیا ہیٹ نماز پڑھنی سوکھے پتراں دے جنازیا وچ حسین آکھیا اللہ اکبر ماتم دا پرسا قاتلا دن مارے زینب دا مانے شمارا دا کتھو مارا جگہ خالی کوئی نہیں اے قاتلا دا غار کر زلفان دے ہیٹ حسین دا گل خالی ہے جوان قاتل پہلی ضرب ماری ہے من دریا دیکھ لاش جند باز نال کوئی نہیں کٹی ہوئی ارگا چوالا لایا ہائے چوپ کھا گئی من پھین بھرا دی وچ جنگل کرا یا سیدا میری شین دعا فرماؤ تے پتر حسین روڑ والے لدار او میں صدقے ہو جاواں جوانو قاتلا دے ضرب ماری خنجر پٹیا آدے میں غور کیتا زخم لگدا پر رت نہیں نکلدی آدے حسین میں شراب پیتا ہویا تو ترے دہاڑیا دا تسا اے دسا ذرا مرے نا تیری رات نہیں نکلدی اوکھی دعا منگی آیا آخری وین پیا کردا سیدا دے ظالما تو کانڈ کر میں جواب دیوا کہ یاد کرے سے کربلا کسے سخی نال میرا وا پیا ہائی شمارا دے جیڈا ظالما میرے ہاتھ چو خنجر ڈھے پیا عقل مار کے آدھا اما میرے دل تو ہاتھ چال ہے حسین ریت تڑپ کے آدھا ایک لحظہ میں تو آئے قتل نہ کرا میں کرنا حصہ تقبال رہ کے آدھا میرا نام نہ کر با آگیا ہے تھن دھی زہرا نو نال ماتم دا پرسا تڑپ کے آدھے ہوند نازک دے بہما دنیا تے کائیں مثال سیدہ دے میں نما دے سامنے ازادار زل جنا کلا نہیں ہے پیچھے علی اصغر دا جھولا سجان شبیر نہ بھول گئے آئی یاد جوانی غازی دیر ہے دو اتھرو شاہ دے دل پہ علی اصغر سمجھے